توبهه مائي توبهه، هاڻي زائفون بيٺيون ڪشتي وڙهن. انهي سگهڙ کي ته الله نڪ ئي ناهي ڏنو. رڳو نڪ؟ امان هن سگهڙ کي پتو به ڪونه ٿئي، ڀيڻ کي ٿي وڃي مردن سان وڙهائي. هاڻي جي انهن مشڪرن مئون ڪنهن نه ڪنهن کي ڪا غيرت جي ذري هجي ها ته به ڀلو، پر نه هاڻي ئي ڏس ته هٿ هٿ تي رکيون ويٺا آهن. نه ڪڇن ٿا نه پڇن ٿا، متيون ئي منجهي ويون اٿن. اما، چون ٿا ته اڄڪلهه جون عورتون به مردن جي برابر آهن. چوڻ وارا ڀلي پيا چون، پر گڏهه ڪڏهن به گهوڙو ٿي نٿو سگهي پيو، نه وري ڪو اهو گدڙ روڙان ڪري شينهن بڻجي سگهندو. جي ائين هجي نه امڙ، ته الله کان پيرن کان پٽ ئي پني نه وٺجن. اما، ڌوڙ وڃي پائين، اسان جو ڇا وڃي؟ آڙي امڙ، اسان جو ڪهڙو ڪم؟ اسان ڇو گلا ڪري پنهنجي قبر قيامت چٽ ڪيون؟ ها، جيئن وڻي نه تيئن وڃي ڪن. اما، مان به وڃان مقابلو ڏسڻ. او امڙ، چوندا آهن ته جاڙي به جڳ سون، پر هاڻي وڃڻو ته ڪونه ٿو ٺهي پيو اتي ماين جو. توکي چاڙها ڪنهن ڏنا آهن وڃڻ جا؟ اما، اها پاولي به وئي پئي، ڇو ته ٽوني ۽ الڙ جو مقابلو آهي. ها، پر پاولي پريشان آهي ته ڪنهن جي کٽڻ جي خوشي ملهائي. ها، اها ڳالهه به آهي. جيڪڏهن مڙس ٿو کٽيس ته پيء ٿو هارائيس، پر جي پيء ٿو کٽيس ته وري هوڏانهن مڙس ٿو هارائيس. اما، هو اها پاولي هارائڻ جو سوچي ئي نه. جيڪڏهن سندس مڙس ٿو مقابلو کٽي تڏهن به واهه واهه ڪري ۽ جيڪڏهن پيء ٿو مقابلو کٽيس تڏهن به واهه واهه ڪري. نه اڙي امڙي، ايترو عقل هجيس به نه، پر هوء به ته ٿي ٻنهي ٻيگهين جي وچ ۾ نه. ڪاڏي وڃي؟ اما، پوء پاڻ به هلون مقابلو ڏسڻ. ويهي ويهي رهه فضيلت سان. هڪڙي عورت دس چي، سڀئي ٻڏڻ جهڙيون ٿيون. ناهي وڃڻ جي ضرورت. ها، سيٺياڻي سر ڏيندي، سر ڪنهن کي به نه ڏيندي. ڪا فضيلت جو اکر سکو. کاڌو وڏو پئسو ٿو ملي پهلوانن کي پاڻ به ڪشتي جو مقابلو ڪيون تون پوڙهو ماڻهو لڳي وڃي منهنجو ابتو سبتو ڌڪ ته مري پوين پوء پيا تنهنجا جماڻا ختما ٽجا ڪيون اهو خرچ اجائي ڇو ڪيون اڙي چرٻٽ سچ ۾ نه وڙهنداسين مڙئي ڊرامو ڪنداسين پهريون مقابلو تون مارجان تون انعام حاصل ڪجان ٻيو مقابلو مان مارجيس مان انعام حاصل ڪندس. ته پوء ٺيڪ آهي. سيٺ ڌنو کي هلي چئون ٿا ته مقابلي ۾ اسان کي ملائي. سيٺ ڌنو کي ڇو منت ڪيون؟ ريفري ته مٺل آ نه، انهي کي ٿا هلي چئون ته اسان کي ميدان ۾ لاهي لوسي اسان وڃايون. وڏايون. او منهنجو مطلب آ ڇڏ ان ڳالهه کي، هل ته هلون مٺل ڏي. ها هل ته منت ڪيونس. ها هل. هل. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.